السلام علیکم ورحمۃ اللہ، بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمانی، اذا جاء رمضان فتحت ابواب الجنان وغلقت ابواب النیران وصفدت الشیاطین۔ فرمانی علیہ الصلاة والسلام گوشتے، اگر رمضان داخل بیتے، بہشت دروازگ پچ کنگ بیاں، دوزہ دروازگ بند کنگ بیاں و شیطان قید کنگ بینتے، بزاں بند کنگ بینتے، جیل کنگ بینتے، اے مبارکیں ماہا۔ اے ماہ گڑا یک توبہ ماہے، اے ماہ عبادت ماہے۔ اللہ سبحانہ و تعالی تئی واسطہ بہشت دروازگ پچ کتگاں، دوزہ دروازگ بند کتگاں۔ باز مردم گوشی، منی دل گوشتے نماز بکا، منی دل گوشی توبہ بکا، بلے شیطان من نیلی۔ شیطان بھی تئی واسطہ قید کنگ بیتا تاکہ تو اے ماہا اللہ عبادت بکنے۔ گڑا اللہ سبحانہ و تعالی انسان واسطہ درو اسباب جوڑ کتگا تاکہ آ توبہ بکنتے اے مبارکیں ماہا۔ چہ نی چوشیں انسانے کہ آئی دستا گناہ نبی، آئی دستا غلطی نبیتے۔ اللہ سبحانہ و تعالی مئے سرا یک مزنیں نعمتے کہ مارا شمارا زندگی کتا دا اے مبارکیں ماہا تاکہ ما توبہ بکنیں و درستیں اسبابی جوڑ کتگاں اللہ مئے واسطہ۔ اے ماہ وپسگی ماہ نہیں، اے ماہ ٹیم ضائع کنگے ماہ نہیں، اے ماہ پتائی ماہ نہیں، اے ماہ فلمانی ماہ نہیں، اے ماہ عبادت ماہ ایں۔ اللہ سبحانہ و تعالی مئے واسطہ بخشتا و مارا داتا تاکہ ما توبہ بکنیں، پدا اللہ نیمگا بیائیں۔ محروم آ مردم نہیں کہ اے ماہا مثلاً وفات بیتا، زندگ نہیں۔ محروم آ مردم نہیں کہ بیماریں، محروم ہما مردمے کہ زندگی و سلامتی اے ماہا ضائع کن و توبہ نہ کن۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، توبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون لعلکم تفلحون۔ اللہ مخاطبہ کنگے کیا؟ مؤمناں، مسلماناں گوشتے درو توبہ بکنے اللہ کرا تاکہ شما کامیاب ببے۔ گڑا درستاں توبہ کنگی ایں۔ ہنچو ما گوشتگ نی مردمے کہ آئی توکا کمی نیستے، آئی دستا گناہ نہ بیتا، آئی دستا غلطی نہ بیتا، گڑا اے یک فرصتے مرچی۔ اے فرصتا ما ضائع مکنیں، اے فرصتا ما وتی دستا چی مبریں، توبہ بکنیں مرچی۔ چیا دیم رمضان کس نزا کئے زندگ بی اگہ انا۔ بازیں مردم بیتگاں، گوستگیں سالا مئے گما روچگ بیتگاں، مرچی آ مئے گما نہاں، مرچی آ وفات بیتگاں۔ گڑا مارا شمارا اللہ سبحانہ و تعالی یک قیمتی چیزے داتا۔ اللہ یک مزنیں فضل و کرمی مئے شمئے سرا، ما دنیگا زندگیں، مارا صحتی داتا، ما توبہ کت کنیں۔ گڑا اے ماہا انسان توبہ بکن۔